روزی 19 سانه 19 январ ساعت 8 روزانه دعوت رو جلسه полный قبول کردیم. ما باید یک سوتکه در خدمت خلق باشیم. همون روز تا سحر دعوت به остановка بود. без остановка بود. ناگهان ساعت تقریباً 3 به 4 دونم 3 به 4 داده همین حالت دعوت شد. دعوت فوری ظرفشون 14 همه خیلی دعوت شد. همین دعوت فوری حامله‌داری زایش یکم. ما همونجا برگاد اکیپاژ رفتیم خیلی نارسیده که این واقعه رو داد. همراه هم همشیره داشتیم، راننده داشتیم. اکیپاژ همین همشیره راننده یک اکیپاژ میشه. شفیع بود، من بودم، همشیره بود. خیلی کن همشیره پرید. وقتی صدمه درک شده شد پرید انا خیلی رفت. آسیب دیدگیم از لرزش مغز سر، آسیب پوشیده مغزش لرز سر، جوغ کنج شکسته جوغ دهان، خیلی سموهره، لطخوری سموهره، لطخوری قفس سینه. من خیلی آسیب دیدم. خیلی خدا بشکر بود. من همکاسب بود دستگیری کردم و کردم بود. бемор Турдиев Азам санаи 20 дар ҳолати вазнин ба шуъбаи ҷарроҳии ҷоғуруи калонсонони маркази миллии тиббии ҷумҳурии Тоҷикистон бистарӣ гардонда шуд. Санаи 20 зери беҳискунии умумии амалиёти ҷарроҳии остеосинтези кунҷи ҷоғи поён бо симҳои танталӣ гузаронида шуд. Дар ҳозира вақт ҳолаташ қаноатбахш. Рӯзҳои наздик ба нақша дорем ки бемор бо беҳтаршавӣ ба хона рухсат дода шавад. Ҳамшира бале ҳамрӯз омадагӣ буд шуъбаи қабулда овардагӣ буданд. Хуб аз тарафи мутахассисон ёрӣ расонда шуд, не ки мутаассифона аз сабаби ки ҷароҳатҳои вазмин дошт фавтида. ҳолати ронанда дар ҳозира вақт беҳтар шидагӣ дар ҳамин маркази миллии тиббӣ табобатҳоро гирифта истодааст. این بیمار را وقتی که آوردن در شعبه قبولی کلانسالان ما معاینه کردیم و تشخیص گذاشتیم بعد عکس‌های رنگینی که در بیمار شکست قسم قفای حلقه و برآمد سرک استخوان رون از طرف چپ می باشد که ما در حال با این کس یاری طبی را رسانده استخوان‌ها را جابجا گذاشته و یوزش اسکلتی از قسم پایان رانی چپ گذاشتیم. در حال توبت را گرفته است. حالت عمومی بیمار میانه وزن می باشد. همه توبت‌های یاری طبی را با این کس رسانیده استوده ایم. کوشش میکنیم که شفا یافته به خانه خود رود و این کس تخمینا در بیمارخانه دوام 1 ماه بستری باید شود. توبت را باید گیرد.